فأرجو من الأخ الرئيس والقائد الآن أن يتقدم لأداء القسم الدستوري. بسم الله الرحمن الرحيم. أقسم بالله العظيم أن أكون متمسكا بكتاب الله وسنة رسوله، حافظا على النظام الجمهوري ومبادئ الثورة، وأن أحترم دستور البلاد وقوانينها، وأن أكون أمينا حريصا على حريات الأمة ومصالحها وأموالها وكرامتها، وأن أبذل كل جهدي وكل ما لدي من قوة للحفاظ على سيادة واستقلال البلاد والدفاع عن سلامة أراضيها، والله على ما أقول شهيد. احترامي للحرامي. ترى ما حكتفي بالتصفيق، لازم تعبوا البطاقات. احترامي للحرامي صاحب المجد العصامي، صبر مع حنكه وحيطه، وابتدى بسرقة بسيطة، وبعدها سرقة بسيطة، وبعدها تعدى محيطه وصار في الصف الأمامي. احترامي للحرامي. احترامي للحرامي صاحب المجد العصامي، صاحب النفس العفيفة، صاحب اليد النظيفة، جابها الثروة المخيفة من معاشه في الوظيفة، وصار في الصف الأمامي. احترامي للحرامي. احترامي للحرامي صاحب المجد العصامي، يولي تطبيق النظام أولوية واهتمام، ما يقرب للحرام إلا في جنح الظلام، صار في الصف الأمامي. احترامي للحرامي. احترامي للحرامي صاحب المجد العصامي، يسرق بهمة دؤوبة، يكدح ويملى جيوبه، يعرق ويرجي المثوبة، ما يخاف من العقوبة، صار في الصف الأمامي. احترامي للحرامي. صار يحكي في الفضاء عن نزاهة ما مضى، وكيف آمن بالقضا وغير حقه ما ارتضى، صار في الصف الأمامي. احترامي للحرامي. احترامي للنكوص عن قوانين ونصوص، احترامي للفساد وأكل أموال العباد والجشع والازدياد والتحول في البلاد من عمومي للخصوص. احترامي للصوص.